السلام علیکم، میں محمد جمیل، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل چھوٹے منڈے۔ اڄ دی مزیدار تے بہترین ویڈیو شروع کرݨ توں پہلے جئیں بھراویں میݙے چینل کوں حالے تک سبسکرائب نہیں کیتا، او کر گھنن۔ تے ولا میں اڄ دی جیڑھی مزیدار ویڈیو شروع کریساں نا، او تہاکوں انشاءاللہ اڄ مزیدار لڳسی، ٻہوں پسند آوسی۔ تے ویور، اڄ دی ویڈیو دا تہاکوں میں ہک ایویں چھوٹا جیہا کلپ ݙساں چا کہ اڄ میں ویندا پیاں مشہور ہک یوٹیوبر ساݙے بھائی جان جام عمران صاحب، ساݙا قومی بھرا ہے، اساں وی جام، او وی جام صاحب ہن۔ اڄ ویندے پئے انہیں کوں ملݨ، انہیں کنے ٹائم گھدے سے، انہیں دا پتہ ایڈریس گھدے سے، انہیں دی وݙی وݙی مہربانی، انہیں ساکوں ٹائم ݙتے۔ تے حالی فی الحال میں کم کریندا وداں، میرے کوں جلدی، ول میں کم توں فری تھی تے ول تہاکوں ملدا ہاں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیسی، تساں پوری واچ۔ فائنلی ویور، نہا دھو فریش تھی تے ٻاہر آ ڳیا ڳلی اچ۔ تے اڄ نال ہمسائے نے، جو دوست وی ہے، ہمسایہ مطلب کلاس فیلو وی رہ ڳئے۔ تے اوندی اڄ شادی، اوندے بھائی دی۔ مطلب او شادی تے اڄ ویندے پئے، شادی بھگتݨ۔ میں موٹر سائیکل نہیں چھکیا کیونکہ نال ہی جو سامݨے شادی ہے۔ ول ویندے پئے ولیمے تے۔ اڄ ول اݙے نہیں سے ونڄ سڳے جام صاحب دو۔ انشاءاللہ کل پروگرام بݨیسوں، جام صاحب کل ملسوں۔ کݙے بھائی؟ بس تساں کݙے؟ تساں کݙے بھائی؟ نام بولو۔ فائنلی ویور، بھرا تہاݙا روٹی شوٹی کھا، شادی بھگتا، ٻہوں اچھا ماحول ہا، کھانا وی ٻہوں وی آئی پی ہا۔ ویڈیو ݙٹھا ہوسی تساں۔ تے ہݨ ول واپسی آندے پئے گھر۔ اڄ سورج دی تپش چیک کرو، ٻہوں شدید گرمی تھیندی پئی، مطلب کہ پنڈال وچ اساں ٻیٹھے ہیں نا، اوندے وچ اتنا محسوس تھیندا پیا کہ اڄ گرمی اتنا محسوس تھیندی پئی کہ پتہ لڳدا پیا اڄ کوئی گرمی دا ݙینہہ ہے، کیونکہ ہݨ مارچ لڳ ڳئے، تریجھا مہینہ، تریجھے مہینے دی اڄ کوئی تقریباً 5 تاریخ ہے۔ ویور، 5 تاریخ تھی ڳئی تریجھے مہینے دی، 15 تاریخ دے بعد نا موسم فل چینج تھی ویندے۔ میرے کوں تے خاص پتہ ہے کیونکہ میرا کم جو ایہو جیہا ہے، میرا کم چلدے گرمی اچ، میرے کوں ݙیہاڑا ݙیہاڑا پتہ ہوندے بھئی کیڑھی ݙینہوار گرمی ہے، کیڑھی ݙینہوار موسم کیویں تھیسی، کیا بݨسی، سارا کجھ میرے کوں پتہ ہوندے پیا۔ فائنلی ویور، ٹائم تھیندا پئے 5 دا۔ میں ونڄ کے شادی کھا تے ونڄ کے سم ڳیا ہم۔ شادی یار پتہ نہیں گوشت کیویں پکیا پیا، میرا تے گلا خراب تھی ڳئے۔ میرے ہݨ گلے دے وچ درد ہے۔ میں گولیاں گھندا، ہݨ گولیاں کھاندا وداں۔ تے ایں ٹائم ودا وی اپݨے بند تے ہاں، موسم چیک کرو یار، کوئی ڳالھ کائنی، بادل بݨے ہوئے ہن، ٹھڈی ٹھڈی ہوا، مزہ آندا پئے۔ فائنلی ویور، اڄ میری طبیعت ٻہوں خراب ہے۔ شادی میرے کوں لڑ ڳئی، جیڑھی وجہ توں اڄ میرا بالکل موڈ نہیں آندا پیا ویڈیو بݨاوݨ تے۔ تے اڄ دی ویڈیو دا کرݨا اتھیں اینڈ، انشاءاللہ ملسوں ول اڳلی ویڈیو وچ۔ امید یہ ہے کہ اڄ دی ویڈیو وی ہئی تھوڑی لیکن تہاکوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے تے لائک کریسو، شیئر کریسو۔ تے انشاءاللہ ول ملسوں اڳلی ویڈیو وچ۔